السلام عليڪم مهمن سٽي مٺور واھ والا موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي معرفت سڃاڻپ آهي سڪون به آهي تڙپ به آهي ته اميد به آهي واھ ڪنهن خوب چيو آهي معرفت سڃاڻپ آهي سڪون به آهي تڙپ به آهي ته اميد به آهي. معرفت پنهنجي حقيقت جي اعتبار هڪ خدائي تحفو آهي. معرفت پنهنجي حقيقت جي اعتبار هڪ خدائي تحفو آهي. خوف به آهي ته يقين به آهي. واهه ڪنهن خوب چيو آهي، معرفت سڃاڻپ آهي، سڪون به آهي. معرفت جو حصول غور و فڪر جي ذريعي ٿيندو آهي. معرفت جو حصول غور و فڪر جي ذريعي ٿيندو آهي. قربت به آهي ته دوري به آهي. واهه ڪنهن خوب چيو آهي، معرفت سڃاڻپ آهي، سڪون به آهي، تڙپ به آهي ته اميد به آهي. غور و فڪر جو تعلق سڀ عقل يا دماغ کان انسان جي جسم طرف اهو حصو جنهن جي اندر سوچڻ جو عمل جاري ٿيندو آهي. غور و فڪر جو تعلق سڀ عقل يا دماغ انسان جي جسم صرف اهو حصو جنهن جي اندر سوچڻ جو عمل جاري ٿيندو آهي. ذڪر ۽ عبادت ۾ لذت دل جي صفائي به آهي ته عاجزي به آهي. واهه ڪنهن خوب چيو آهي، معرفت سڃاڻپ آهي، سڪون به آهي. تڙپ به آهي ته اميد به آهي. اهو مقام به آهي جو يقين ٿيندو آهي ته منزل تي پهچي ويو ۽ ڪڏهن اهو مقام به آهي جنهن جو يقين ٿيندو آهي ته منزل تي پهچي ويو ۽ ڪڏهن ڄڻ شڪ به رهندو آهي ته اڃا ته رستي ۾ آهي اهو احساس ۾ ها به آهي ته نه به ڪڏهن ها ۽ نه جي وچ تي آهي. واهه ڪنهن خوب چيو آهي معرفت سڃاڻپ آهي سڪون به آهي تڙپ به آهي ته اميد به آهي. ان سوچڻ جي عمل جي ذريعي اهو شين کي حاصل ڪري وٺندو آهي. ان سوچڻ جي عمل جي ذريعي اهو شين کي حاصل ڪري وٺندو آهي. الله رب العالمين حڪيم به آهي ته ڪريم به آهي. واهه ڪنهن خوب چيو آهي، معرفت سڃاڻپ آهي، سڪون به آهي، تڙپ به آهي ته اميد به آهي. الله رب العالمين الرحمان الرحيم به آهي، الله رب العالمين عادل به آهي. الله رب العالمين الرحمان الرحيم به آهي، الله رب العالمين عادل به آهي. توبه استغفر الله ربي من اتوب اليه الله رب العالمين دعا گهرندڙن جي دعا قبول ڪري ٿو تواب به آهي ته فضل ڪندڙ به آهي واهه ڪنهن خوب چيو آهي معرفت سڃاڻپ به آهي سڪون به آهي تڙپ به آهي ته اميد به آهي.